شنو اسم الرسول الثلاثي؟ الثلاثي والله ما اعرفه. شنو اسم الرسول الثلاثي؟ رسول ابراهيم فياض. اسم الرسول الثلاثي. ايه، رسول ابراهيم فياض. الثلاثي، شنو اسم الرسول الثلاثي؟ محمد محسن محمد، اتوقع محمد محسن محمد. okay، زين، اسم النبي الثلاثي. ما ادري، الله يخليك. هذا محمد ابن عبد الله ابن عبد المطلب ابن هاشم ابن عبد مناف ابن قصي ابن حكيم ابن مرة ابن كعب ابن لؤي ابن غالب ابن فهر ابن مالك ابن النضر ابن كنانة ابن خزيمة ابن مدركة ابن إلياس ابن مضر ابن نزار ابن معد ابن عدنان ابن إسماعيل ابن إبراهيم ابن تارخ ابن شالخ ابن عابرة ابن فالغ ابن ناحورة ابن يعرب ابن قحطان ابن سميدع ابن عادية ابن مضاد ابن عمري.